السلام علیکم، من نوید محمد شمارا وش اتک کناں گوادر سٹی نیوز ءَ۔ انی ما قبرستان ءِ راہ ءَ آیگا بیتگیں تو ما ادا کہ رستگیں، مارا یک مزنیں ایریا ما دیتا کہ بالکل ادا گاڑی چیزے روت کت نہ کن، بالکل بندیں ایریا، ادا آپ ایں، ادا ریک رتکا۔ تو انی علاقہ مکینے مئے کرے وحید نام انت، تو وحید ما جست کنے کہ آخر ادا چی مسئلہ ایں، چی بیتا وحید؟ ادے اے ہستے مسئلہ، ادا اتکا جی ڈی اتکا، ہما چنگلی گون بیتا، چنگل وتی پیپ بار دیگ ءِ واسطہ ہمے چنگل کوتکگی، اے ہمے واٹر سپلائی ءِ آپ ءِ، مین آپ ءِ، اے ہستے پروشتگی، اے ہمے وجہ اے روڈ ءِ بھی، اے قبرستان ایریا مین روڈ ہمیشیں، ادا ہر کسی لوگ ءِ ٹنکر رواں آپ ءِ واسطہ، آپ لائناں، دگہ ادا سامان مامان بازار چے کایاں، رشکا کایاں، انی راہ محروم بیتا، اے راہ ہچ نیست ادا۔ اچھا، تو گوشگے تے ادا جی ڈی اے استے یک گاڑی اتکا، یہ پروشتا یہ جاگہ؟ او ادا جی ڈی اے ہمے چنگل اتکا، نی مرچی باندا چیزے علاقہ ہمے چنگلا جنگے، پیپ بچائینگے، ہمے ادا اتکا ما بھی گتا، ادا روڈی پروشتا، روڈی پروشتا، ما چنگلا گپ کتا، ہمے ٹھیکیدار، ٹھیکیدار نام ءَ ما نزاناں، ٹھیکیدار گونا ما گپ کتا، تو ہستے اے روڈا بھی پروشگے، پدا اے روڈا بنین مارا سما و ہما طریقہ بنین، ما اشتی صحیح ہے، ما اشتا بچا تو گوشگے بنینی گڑا بنینی چی صحیح ہے، ما بنینانی۔ پدا اے کاری کتا نہ روڈی بنیتا کپا قبرستان ہے، روڈی بھی نہ بنیتا، ما شتگیں بلدیہ ہے، بلدیہ چیپے کرا، پدا ما شتا شکایت داتا، ما چیزیں میتگے مردم بیتگے، ما شتا بھئی شما صحیح ہے، چی آیا اشتا ما صحیح نہیں، پدا لیٹرے چیپا، شما وت لیٹرے دیاں۔ جی ڈی ءَ ما لیٹرے وت دیاں، آئی ءَ وتی وڑا ما سمجھ گوشاں ہبری کناں۔ انی آئی ءِ بارہ ءَ ہبری کتا نہ کتی اللہ بزاں، بلے انی ما ادا یکدم اے میتگ ءِ مردم متاثراں راہ نے۔ اے ہمے چنگلا اے پیپ اڑائینتا، پروشتا خراب کتا۔ ہاں۔ اور دومی ایشیں پدا جی ڈی، جی ڈی 10 روچ پیسر ادا اتکا، ریکے آرتا، وتی بلڈوزرے آرتا، اے ہمے پیپ ءِ جاگہ ءَ چیر داتگی چم بازل پادل چوک چتو کتگے، ہاں۔ پادل چوک ءَ چتو کتگ، ہمے وڑ اشیا آپ بلے اشاں بلے ہچ سمجھ نے۔ وہدے تو اشیا چیر دے، آپ پدا در کے، آپ پدا کہتے، مرچی ایشی آپ اتکا، ادا میتگ ءِ مردم درو متاثراں، راہ نیستیں، راہ ادا ہچ نیستیں۔ انی ما اے ڈنگرانی کشگا بھی ہچ صورت ءَ ہچ راہ نے۔ انی ما نزانیں چہ چتو بکنیں، بن دئیگا قبرے ما بنے نہ دیں۔ ما مسلمان ایں، ما اشاں بن نہ دیں، بلے شما لہذا اشاں اگاں نہ کنتاں، مئے میتگ ءِ مردم دو سئے روچے توکا بالکل ما کائیں روڈ ءِ سرا، روڈا بند کنیں، میتگ ءِ جنین منین مردین درست ما کائیں۔ رندا، رندا ہبر مبر مئے سرا مکن، ما شمارا اطلاع دئیگیں چیزے۔ گلیں چاروکاں، انچو شما علاقہ مکینے گپ اشکتاں کہ آ یکدم متاثر ایں ہمے حوالے ءَ، و آ ہمے ڈیمانڈ کنگ ءَ کہ جلد سے جلد اے جاگہ شر کنگ بہ بی۔ بجائے ادا اے وڑیں دریائے ریک ءِ ریچگ ءَ، آ لوٹاں کہ ہمے پائپ کنکشن کہ پرشتہ، ہمے پائپ کنکشن شر بہ بی، ورنہ تو آ استیں احتجاج ءِ نیمہ رواں۔ منا اجازت بدیتاں، یک نوکیں پروگرامے توکا انشاءاللہ ملیں۔ اللہ ءِ میارے۔